كمي لكم كمي حديركم كبرات ناتي ناي فيسبوك بيج تخطاتلتي لو معلتي كم ولقي نود بحوحاتون نسراويت تግራይውን زحلفو ملእخت لني نسو كقدم مجمرتات ملእختي مالتي سو تي ملእختي انتايو لايف كاتكلخو ايتدولو حرايدر بليز it's not good بقى صبغه يكون مالت لمتاي هم تغورو يردن انديو ان صبغه يمتن زي كمزي عينت نغرات ويكع اوكي كم يحضركم رابع خفال وتحنا لنا يا خم تفلطوت ناتي مين فوكس كخونو زلون هو انا وخنتات ون ناي سبات حدغኛ سلالفا مقلعي منبر هايله خمزي زولت هايله ناي هايله بيسو خمزيوم غلغله ناي هايله بيسو قيحتيوم صلمتيوم زولي كونن هايله ريخم تخنكم ادكي غزع يبلو عيلو حدي ناو 10 غزي يو قومو خصحف حدير سحزينني شو خمجه عين ترى نجر ادغي بقلي بعراي مينستر ميديا حسكا اجي متنن سو سنقدفو شوت ملختي قدامي ملختي تاي ودو حوحات خمناتي امنت مالتي خمناتي امنت أبايتا وريدو خسرح ألو ودب حوحات ديسمانتل نمقبار نبعال جيتاچو فلا جيتاچون صادقان لخدو وخيادو مجمريا لمعات بوجله زبحال أب ودادبا وقع مقباري ناي لمعات بوجله مسلي متصلا صولولو ملكاي نير مخنياتو لمعات بوجله كاب قشت طابيا وردا ختما حساب كل زلو ناي سناي محدار يماناي ايدن مس دخمتو تግራይ سلاما ختحلو حزب تግራይ اب لمعات نخنطف اتي ناي موتر بتصحيت زنورو ودابني لمعات بوجله ناي حوحات يماناي ايد خوينو حزب تግራይ ون اب زحلفو 27 عامتات ببوليتيكاون بقطباون بسناي محدراون كاب قدمي زنور عامتات زحشه خوينو نخوص نز تمكروزي املا ايتيوبيا نختاتاتون زغبره ازيو تعم طنكر زبحال ناي ودب حوحات ودابي لمعات بوجله سو ازي شمو خصلم كفرس ديمولش نخون جيتاچون صادقانون صريحم يم تعويتم يم زول امنت لنا كمان تالمعات بوجله حدا بتعم اكتيف political participant يا ابناي تግራይ political participation تا active تبحال ادويا كالاي بعلا تغاداليتيا سالساي بعل غزا تغادالاي رابعاي دقا تغادلتي زيا اب الدباباي بصفعيت እናት ወقعت فقدو اخيبا بعوالو بودنيتات እናት ጻረፈት እናት ዋረደት كافتي بوليتيكا متكلا كتدحرحر ويكع ختسكون دليبريتلي تغيري هو حتى بزي ايتخلاخلن شو اب تولعي تلمعت بوجله زيا كادرتات حوحات خمدليت بخي عندرو اب مشطا مريت او غحلت اب استفلاليو غعزينا خيطحلو تشيك اند بالاس تغبر زنبرت ادويا اسو ناي تግራይ عيني ايومم قيرمو ጌታቸውን ጻድቃን ልምዓት ቡጅለ በመፍራስ ማለት እዩ ከላይ ህወሓት በጣም መስተጋገየ ነገር ኣብ ሰራዊት ትግራይ ዘሎ አራአያ ብቲ ልድለ ይኮነን ሰራዊት ትግራይ ትሕዝለሎ TDF ከመይ ተፈጢሩ ዝብል ነገር ህወሓት
بقبو استردؤونا يمثلنا سراويت تግራይ بحق منجست مسرت بناي إثيوبياون بناي تግራይውን حق منجست مسرت ዝተጣየሸ ይኮነን ጄኖሳይዳዊ ወይ ከዓ ጽንተታዊ ኩናት ዝወለዶ ሰራዊት ትግራይ በአዋጅ ዝተጣየሸ بحق መንግስቲ ዝተጣየሸ አይኮነን ረብሓታቱ ጥቅምታቱውን ብኡስተረጋገጽ አይኮነን መደበኛ ሰራዊትውን አይኮነን ናይ መኸተ ሰራዊት መድሕን ህዝብ ትግራይ ኣብ ወሳነ እዋን ኮይኑ ዝተፈጠረ እዩ ስለዚ ካብ ፖለቲካ ነፃ እዩ ሰራዊት ትግራይ ዝብል ፍሬም ሓደገኛ እዩ ትክክል አይኮነን ካብ ፖለቲካ ነፃ ተኮይኑ ሰራዊት ትግራይ መጣየሽ አዋጅ ኣብ ሕገ መንግስቲ አሎ ማለት እዩ እዚ ከዓ ጌጋ እዩ ሰራዊት ትግራይ ናይ ፖለቲካ መሳርሒ ፖለቲካዊ ኩነታት ዝፈጠሮ እዩ ስለዚ እቲ ህዝብ ትግራይ ዝመረጾ መንግስቲ ሆነ ሁሉ ኩነታት ከመዓራሩ ዙዋን እዚ ዝፈጠሮ ሰራዊት እዩ እዚ በደንብ ዲፋይን ክገብረሉ ሶ ንዝኾነ ይውግንን ገለ ይውግንን ዝበሃል ነገር የለን ህዝብ ትግራይ ኣብ ዝሓለፈ መረፃ ዝመረጾ ንሕወሓት እዩ 2.7 ሚሊዮን ዝመረጾ መንግስቲ ኣሎ እቲ መንግስቲ እሱውን ንምምላስ ተቃልሲ እሱ ተገይሩ እዩ ተዓዊቱውን ሰነ 21 ናብ መቐለ ተኣቲ እዩ ስለዚ መጻኢ ጥጡሕ ባይታ ፖለቲካዊ ጥጡሕ ባይታ ክሳብ ዝፍጠር ሰራዊት እዚ ሓደት ህዝቢ ንዝመረጾ መንግስቲ ናይ ምክልኻል ናይ ምሕላው ግዴታ ማንዴት ኣለዎ ካልኣይ ድማ ህዝቢ ትግራይ ካብ ሙሉእ ጽንተት ካብ ሙሉእ ክባን ዕፅዋን ንኽወፅእ ማንዴት ኣለዎ እዚ ሰራዊት ትግራይ ሶ ምስቲ ሉዚ ልመርሕ ውድብ መንግስትነት ሒዙ ስለዘሎ ናይ ገዛኢ መንግስትነት ሒዙ ስለዘሎ ምስ ይኽሰርሕ ነይርዎ ነገር ግን ጌታቸውን ጻድቃንን ፕሪቶሪያን ታይም ገይሮም ኸይዶም ሓደት መንግስትነት ኣፍሪሶሞ ካልኣይ ውድብ ሕወሓት እውን ዝነበሮ ናይ ፖለቲካል ሮል ናይ ሊደርሺፕ ሮል ዲስማንትል ገይሮሞ መጽዮም እዮም ማለት እዩ እዚ ዝተገበረሉ ቀንዲ ምክንያት ሰራዊትና ኣብ ሰንፈላል ውሽጢ ንኸውን ስለልተደለየ እዩ ኣብ ሳልሳይ ደረጃ ዝኾነ ትግራዋይ ግዱሽ ትግራዋይ ዝኾነ ፖለቲካ ውድብ ዝኾነ መሪሕነት ኢሊት እውን ክፈልጦ ዝግባእ ማለት እዩ ሰራዊት ትግራይ ንስርዓት ብልጽግና ኩኳሻሕ ተፈጢሩ ሰራዊት ትግራይ ነቲ ጄኖሳይደር ስርዓት ብልጽግና ኩኳሻሕ ተፈጢሩ ስለዚ እታ ትግራይ ናይ ስርዓት ብልጽግና ፖለቲካል መሓውር ንኸይህልዋ ናይ ምክልኻል ማንዴት ኣለዎ ሰራዊት ትግራይ TDF ኣብ ትግራይ ውሽጢ ናይ ብልጽግና ናይ ፖለቲካ መሓውር ከይህልዮ ምግባር ናይ TDF ማንዴት ግዴታ እዩ ሪስፖንሲቢሊቲ ጆብ ዲስክሪፕሽን ዝኾነ ይኹን ብልጽግና ልምታይ ዳ ተጣይሽ ሰራዊት ትግራይ ብልጽግና እንድሕረብ ትግራይ ፖለቲካል መሓውር ከልዎ ኮይኑ ትግራይ ኢትዮጵያዊት እያ ኮይና ዘላ ኢትዮጵያ ሓደ ሰራዊት እዩ ዘሎ ስለዚ ናይ TDF ኣድላይነት ዳ እንታይ እዩ ሶ ኣብዚ ሕዚ እዋን ጌታቸው ብልጽግና እዩ ስምረቴ ገለ ግደፎ እዚ ሽፋን እዩ ጌታቸው ረዳ ብልጽግና እዩ ናይ ብልጽግና ናይ ካቢኔ ኣባል እዩ ናይ ብልጽግና ናይ ሚኒስቴርነት